سلام سلام كورات خاتاتلتي كما يوعدكم سلام ديكم أنا سلام يا أملاك المسكن مني خاتم إحنا ديكم نيل معانتي ديت أيكون زعي تاريخ ديو على أسدما مديو على جيرا مديو حيرنا نرأيو يحيرنا كم متعرشة نسمع إيه مالتي لهم ليتي تعانت تاريخ حملقات أمني يحنا نقرأكم عندنا حدش سيستم أسرارقة أمتيمو ونيو تزنقرأكم ويكات سمعوات شو كلهم تخونا متعمي القرب جين جزائر عملاخسي منم سبيح ما يحسب ما يقدر جزائر أحلي فيها كاي نعلم ما عندي تاريخ تصرحني أبز قبقين كاريكم يا كلهم سكلاي غيرهم تو ليتو يقيت على حد يروم كذا كاريكم يتا عينت سيستما ما يودع عينا لهم ليوا ومتعمني وبرقد سيستما ما يودع تاريخهم ما يودع كما عينت تحساسا همي لهم لما تسلمت سيستم كم زجيرنا نسرقهم زجيرنا ناولس ندقرا إلى أتيكنا خيدا كاريكم يفتي يعني تاريخ التصرحت لهم ليتي تعميل قرم عدخا صريحة خلقت في رحسي وانا فتنات تيقات مكان دي برقد نتفتنا قد بك أجزاير أملاح بمن هتحلفه بي بك وي حيلها وي بالخالي يوحنس بك بجزاير حيلي كل الحلفنا كاريكم يا بتعمي قرمكمنا كم تقرش هسمعهم لايك لا يترسون تعمل عليسي هم قرمهم لحسوز نجرزي كل سويو قرأتي ونيو حايرنا نخد نفتا تاريخ تسرحت لهم لي تفس قبي كاريكم حابيرنا نخد أنا كوراتي متيناني أنا تريول لهم ده تفرفيروني أزي بكتب بمن قدي زمن دقزي لمن قد الحزيو بدحرتس من دي أرلا مالتي كاوبين تريول لهم دي لازم فرفاريو كاو فرفرن بمتايم ناو قروا علم ناو قروا حديرة ما يفلت نسوق حين رأينايو دي ناز قبين تنيو بدحر زيقين ما نقدر لك بزي أمتان بكيون تفرفير على مالتي لك ريوه أتقبلوا على خريكم زينا مود الشيء يمثل رولهم زي بدن بينا صار زي لك أول سفرة ريوه نوع بيزي لما ما نأكل مالتي زي نوع علوس لا تفرفر لا فرفر لا صاروخ هم كيرا كندي عم السعودي إذا في النيرو أنا يقولين بي نريوه عادنا يقول لي سرحوا لي خذ همزي غير مس حميديوم غور مسكم أبزم حدا التصارع عدتنيو بقى عندي هم كون أنا سيستم مرد كايتا عينت مدنززي يوم بقى مدنززي تقوم يوم ليتي بورس قاعات يوم قلا እግዚአብሔር አምላክ ሐሊፈያ ካምቤ سايسيتي مسدقهم كلهم يالهم دقيتهم نالو توم ليو آتيوم دس دليتهم فتشوا مسريهم صاب صادو لمن قد يو هيسمع بي منهم كنت سمعوا ما يتخلي ما أزغت تسمع مسيلكم مسخادو قلا بقى سمساتهم مسي بقى بوتو أمس حازم مسرحة أو جلس تنزهر لك هم موت خاين بورها كاجين لومي برقت أتخدنا بقى بتتكلني أنت نقرأكم منم دقاس يولي بفرحي أفتت أبيانا بقى ليتي برت عزخا خليت تحزخا قيلة همي غيرهم سيرهم هم بأتروت انتنات هذي لمتى يتقوم لتهن بحطيرو مرأي قيلة بزيدنا نيلام يرئيوت قب بتعمل وحسلت وانا يرئيمو حدا يزلل حدا يرئي بدك قيلة عند بتشاتها هم تقوم لي بصورة عينت سيستم التحساسوا همي غيرهم يفتر الفتروت ناي مشهود ملكت حملي الرئيس ولا نات قلف نات جزء قلفي تعانت مخان تفريطهم بلا علينا زلولو بلا مسألة كيرو بزي هم زجيرهم أنكلو قلفي تحلالفي محلالفمو كاو بقى دسي ولا دسلو ولا ميجورو بتشاسكي قبل لنا يتصلت نقدرن بي عدناس منقست يلا حق يلا بقى እግዚአብሔር ካጸሎት ነገርኻ بقى وقيحة مش يقصر توقحس بزح دقاس يوصلنا بحقي كل سب كو يبلمو كل سب بتلي تمرعيت لهم التمرعي قلب قدميتها يقر مسكم
ሓደሽቲ መርዑት ገለስ ተመርዑ ምናምን ጉጆም ሒዞም ሓዳሮም ካውስ ገና ሓደ ሰዓት ናልን ሃልየ ተሸፊኖም ኣትዮም በቃ ገጾምስ ምንም አይረአይ ይግረምኩም ገጾም ምንም አይረአይ ተባሂሎም ኣርባዕትዮም ኣትዮም ነቶም መርዑት ክልተዮም ዓይኖም ሸፊኖም ተም ክልተ ዓይኖም ሸፈንቲ ተም ክልተ ድልየቶም ዳሲሶም ፈትሾም ወሰድቲ ኮይኖም ተቢሎም ማለት ካብኡ ምንም አይተሓዚኮ በቃ የምልጡ ኣብቲ ጣብያታት ኩሎም ዳኣቱ ከምዚ ዓይነት ዝሰርሑ ኩሎም እዮም ዘምልጡና ካብኡ ከዓ ኣጋጣሚ ዝኾነ ነገር ስለዝርግፉ ናይ ስራሕ ገለ ኣብዚ ተሸፊኑ ስለዘለስ በቃ በተለይ ለሞና ምንም በቃ ገርጊሮም አልናኩም እናሲ እግዚአብሔር አምላክ እስኪ ምሕረቲ ሰላም ይልይኹስ ኣብ መንፈሶም ሓዲሩ ፅቡቅ ይሕስቦም ዓይኖም ሸፊኑ እግሮም ሓሊፉ ሒዙስ ባዕሉ ይተዓረቐና ባዕሉ ይሓዘልና እምበይ ምንም ግበረ ይከኣልዋ እና ካብኡ ከዓ በቃ ሊገብርዎ ነገር የለይ እግዚአብሔር ግን ሕሊፈ ይህቢ ቡቲ ንእሽተይ ይሕዞም እዩ ማለሲ ሕማቅ ነገር ክሓስቡ ተለዉ ሳቶም ከምዚ ገይሮም እዚ መሰረት ተለውስ ምንም በቃ ካብ ኣነ ካልእቲ በቃ ብዙሕ ሰብ ኣሎ እዩ ዝሓደሮ ገዛ ቤን ይኹን ሓቂ ዘረባ ክልተ ፖሊሳት ኣለዉ እዮም ኣብ ገዛ ይኹንስ እቲ ድሕሪት ገዛና ናይ እንታይ ይበሃል ኮሚቴ ፖሊስ ምናምን ፍትኛው ናይ ዋርድያታት ኣለዉ እዮም ናቲ ጣብያ ምንም አይድቁስ ሳቶም ብጣዕሚ እዮም ጎበዛት ብኡ ኢና ንከላኸል እምበይ በዓልኻስ ክከላኸል እየ ከምዚ የለይ ፖሊሳት ኣለዉ ክልተ ፖሊሳት ድቃስ ኣይድቁስ ሓቂ ዘረባ ዘይጋጠም ትፈልጡ ኣለኩም ሳላ ፖሊሳት ናዘሩን ሓደሩ ለምባዲና ገለ ናውርሁ እምበይ ጉድ ሰሪሖም ሃዲሮም እናኩም ከምዚ ትሪእዎ ኣለኹም ፈዚ ብስሚንቶ ገይረ ክሓትሞ ኢለ እንትን ኮይኑ ገና ሰይደ ለታሪክሲ ዓድና ልግበር ለታሪክሲ እስኪ ለታሪክ ይቀመጥ ገና ከይተሓተመት እምበይ በዓል ሙያ መፅዮ ዘይሸጉሽጉ ዝና በዓል ተሰወረ ስርባር መፅዮም ሸጉሽጎም ከልስንዎ እዮም ግን እንታይ ዓይነት ታሪክ ዝስራሕ ኣሎ ብለብል የበደል ቀርጽ ኣለኹ ብቻ እግዚአብሔር አምላክ ቅዱስ ሚካኤል እውን ከምዚ ትፈልጥዎ ወርሓዊ ፀበለ እዩ ወርሒ ዝክረየ እግዚአብሔር አምላክ ምንም ኣሕሊፉ ይህበኒ ቅዱስ ሚካኤል ይሁን ናብ ሚድያ ሊወፅእ ብዙሕ ፈተናታት ይለጋጥመካ ኣብዚ ኣጋጣሚ ግን ሁሉና ሚድያ ክወፅእ ዘይኮነስ ትመሃር ትብሎ ትጥንቀቐሉ ተስኻትም ክትፈልጥዎ ልግበአኩም ንሽተይ መሃር እዩ ልብሎ ነገራት ንሕልምበ ክንደይ ላብ ሶሻል ሚድያ ሊወፅእ እና እዚ ኸልም እንታይ ደኣ ቀሪፅ ከምፂክና ተልኩምስ ንሽተይ ተዓድና ልግበር ነገራትስ ብዙሕ ነገራት እዩ ኒኦ ስኻትም ውንስ ብኸምዚ ተፈራሪሕኩም ብኸምዚ ተሸቢርኩም ክትብሉ ለይኮና ኣብ ስደትስ በቃ ኣቲኻስ ጠንካራ ቆፍጣና ኮይንካ ተጠንቂቕካ ንምስራሕ ለኣክል ኩሉ ሰብ ዓዲ ኣቲኻ ኩሉ ለይምእማን ብዙሕ ስራሕ ትፈጥር ተለኻ ብዙሕ ይጥመትካ ብዙሕ ስራሕ ትሓስብ ተለኻ ብዙሕ ነገራት ይለጋጥመካ ፈተና በተለይ ኣብ ስደት ንቕመጥ ካብ ስደት ኣቲና ንብል ብዙሕ ፈተና ስለጋጥመን ፈተናታት እውን ብዓወት ንኽንጥሕሶ ብዙሕ ፈተና ዝሓለፍና ጠንከርና ከይደንገፅና ጠንከርና ክንሰርሕ ኢለ እዚ ታሪክ እዚ ልነግረኩም ኣለኹና ናይ ሎማዓንቲ ደ እዚ ይመስል እስኪ በቃ ብኻሊእ ቆንጆ ንኣኻት ሞራል ክህብ ልበልኽዎ ዲ ከምፅየ እዚ ግን ልካ ከም ዝለበልኽዎ መፈራርሒ ዘይኮነስ ዓድናስ ብዙሕ ታሪክ ይስራሕ ኣሎ ሰብ ድቅሱ ሰብ እንታይ ሃመሉ እዩ ሰብ ዝድቅስለስ ተድቃስ ከዓስ ብጣዕሚ እዩ ለይትስ ኣብታ ድቃስ ሰዓት 7-8 ሰዓት እዮም ድርጓዕጓዕ ጅምሮ እናክል እና በቃ ይኣኽለኒ ብዙሕ ታሪክ ብዙሕ ልሎ ነገር ተተናገርካ ከዓ ናብ ካሊእ እዩና ብቻ ኣነ ታብ ባዕለይ ለጋጥመትኒ ነግረኩም ካብኡ መቸም ቅዱስ ሚካኤል ኣቦይ ንመን ኢልዎ ምንም ኩሉ ነገርስ እግዚአብሔር አምላክ ሓሊፍካ ይታበኒ ይልበሃል ቤ ካሊእ ክበሃል ይከኣልና ይቐኒየለይ ኩራተይ ስሰናይ ንዓኹም ብጣዕሚ ዝፈትኩም ብጣዕሚ ዘኽብረኩም ኩራት ተኸታተልተይ ይቐኒየለይ ናይ ስደት ኣሕዋተይ ቤተሰበይ ኣዕርኽተይ ኩልኩም ደህና ሕደሩለይ ባይ ቻዋት